مزمور 103. خوداوندَ متوارک بخوأن. ای می جان، خوداوندَ متوارک بخوأن. هر چی می دورونه، اونٚ قدوسٚ نامَ متوارک بخوأنه. ای می جان، خوداوندَ متوارک بخوأن و هیتأ جٚه همه‌یٚ اونٚ بخششأنَ جٚه خو نبر. کی تی همه‌یٚ گوناهأنٚ جا گوذشت کونه و تی همه‌یٚ ناخوشیأنَ شفا بخشه. کی تی زیوستنَ درکٚ جا تاوان دهه و مهربانی و بخشایشٚ تاجَ تی سرٚ رو نهه. کی تی جانَ خورمٚ چیانٚ مره سیرَ کونه، تا آلوغٚ مأنستن تی جوانی تازه ببه. خوداوند عدل و دادَ همه‌یٚ ستم‌بیده‌أنٚ وسی بجا اوره. اون خو راهأنَ موسایَ اموجسته و خو کارأنَ مقدسٚ قومٚ زأکأنٚ ره. یهوه دیلسوج و بخشاینده‌یه، دیرغضب و پور جٚه مهربانی. تا ابد محاکمه نخوأیه کودن و سال 12 ماه دوشمندی نخوأیه دأشتن. اون امی مره همپایٚ امی گوناهأن رانیشه و امره خورندٚ امی قصورأن سزا نده. چونکی هندین کی آسمان جٚه زیمین بجورتره، هوقدنی خودا مهربانی اونٚ ترسنده‌أنٚ خأنی پیله‌تره. هندین کی مشرق جٚه مغرب دوره، هوقدنی امی نافرمانیأنَ جٚه امأن دورَ کوده. هطو کی پئر خو زاکأنٚ ره دیلسوجه، هوطو خوداوند خو ترسنده‌أنٚ ره دیلسوجی کونه. چونکی امی مجازَ دأنه و یاد دأره کی امأن خاک ایسیم. و اما آدمی اونٚ سندٚ روجأن واشٚ مأنستنه، سارا گولٚ مأنستن وشکوفه. اما وزشٚ بادٚ مره جٚه میأن شه و د جٚه اون نیشأنی بجا نمأنه. اما جٚه ازل تا به ابد خوداوندٚ مهربانی اونٚ ترسنده‌أنَ کشَ گیره و اونٚ عدالت اشأنٚ زأکأنٚ زأکأنَ به جا گیره. و اوشأنَ کی اونٚ قرارَ قایم دأریدی و اونٚ حکمأنٚ بجا آوردنَ به یاد دأریدی. خوداوند خو تختَ آسمانٚ دورون پابجا بوساخته و اونٚ پادشاهی همه‌تأنٚ سر سواره. ای خوداوندٚ فرشته‌أن، اونَ متوارک بخوأنید. ای زورآورأنی کی اونٚ گفتارَ بجا اوریدی و جٚه اون فرمان بریدی. ای تومانی اونٚ رومأن و ای اونٚ خادمأن کی اونٚ خوأسته‌یَ بجا اوریدی، خوداوندَ متوارک بخوأنید. ای همه‌یٚ خوداوندٚ کارأن، اونٚ هر جایٚ اونٚ حکومت متوارک بخوأنید. ای می جان، خوداوند متوارک بخوأن.